héroïque, t'étais héroïque, t'étais héroïque. En plus, toi, t'étais à l'origine du but. Qu'est-ce que tu nous dis là? Ousmane, qu'est-ce qu'il nous dit? Ousmane, qu'est-ce qu'il nous dit? لعبت بالقلب بالقلب لعبت الجمهور الميساج المغاربه اللي كانوا كيصيفطوا لي الميساجات برافو نبيل برافو نبيل برافو نبيل هتشوف المونديال نبيل هتشوف المونديال يفالي تو دوني سوزوا اتو لافي نبيل اون لافي اون لافي تالوريزين دي ماتش تالوريزين دي ماتش ودي ما مغرب